آپ کے سامنے اسٹیج پر جلوہ افروز للکار شہید قاری محمد اسماعیل عتیق بھی تھے، اور الحمدللہ بفضل اللہ تعالی متعدد علماء کرام جو کہ آپ کے اس گاؤں میں تشریف لا چکے ہیں۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں محافظ منہج محدثین، شمس العلماء، رئیس المناظرین، مناظر اہل حدیث علامہ حافظ محمد عمر صدیق صاحب کو کہ وہ آئیں اور خطاب فرمائیں۔ ان کے خطاب سے قبل بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ علامہ عمر صدیق صاحب، حافظ عمر صدیق صاحب۔ جزاک اللہ خیر۔ نہیں سارے نہیں، ایک دو ہی کافی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی وسلم علی نبینا محمد وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ عیوب اور نقائص سے منزہ و پاکیزہ تمام قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک لہ کے لیے، اور درود و سلام شفیع للمذنبین خاتم النبیین رسول کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس پر۔ آج کا یہ عظیم الشان اور فقید المثال پروگرام مجھ سے قبل جید علماء، خطباء، واعظین کتاب و سنت کے موتی بکھیر چکے ہیں، اور میرے بعد بھی محبوب عوام حضرت مولانا اسماعیل عتیق حافظہ اللہ بیان فرمانے والے ہیں۔ میرا یہ جو بیان ہے گزشتہ سالوں سے اس کی نوعیت ذرا ہٹ کر ہے۔ مولانا عمر فاروق صاحب بن مولانا شریف صاحب رحمہ اللہ، ان کی یہ خواہش کہ آپ نے بیان بھی کرنا ہے اور سوال و جواب کی نشست بھی کرنی ہے۔ میں نے حدیث معراج آپ کو سنانی ہے صحیح مسلم سے، اور اس حدیث کے سنانے تک آپ کے ذہن کے اندر جو جو سوالات، اشکالات بالخصوص مسلک اہل حدیث کے بارے میں وہ آپ حاضر کر لیں، اور لکھے بغیر ہر بندہ اپنی جگہ پر بیٹھ کر یا کھڑے ہو کر سوال کرنے کا پورا حق رکھتا ہے۔ انشاءاللہ جب تک آپ کی یا جو غیر اہل حدیث احباب ہیں ان کی تشفی نہیں ہوگی، میں اپنی جگہ سے انشاءاللہ نہ ہلوں گا، نہ سرکوں گا، نہ ہٹوں گا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر،
جو آیت کریمہ میں نے آپ کے سامنے تلاوت کی ہے یہ سورت بنی اسرائیل ہے. سورت بنی اسرائیل کا دوسرا نام اسراء ہے. اس کا معنی زمین کے ایک علاقے سے دوسرے علاقے میں جانا اور لے جانا. نبی صلی اللہ علیہ وآلہ وسلم مکہ المکرمہ سے مسجد اقصی گئے. بہترین سواریوں پر یہ 1 مہینے کا سفر ہے. کتنی دیر کا؟ اور نبی علیہ الصلوۃ والسلام نے کتنی دیر میں کیا کسی کو پتہ ہے؟ سنیے. فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. دن تے رات دے وچ 8 پہر ہوندے نے. کنے؟ 8. ایک پہر دے وچ کنیاں گھڑیاں ہوندیاں نے؟ 3. یعنی 3 گھنٹے ایک پہر دے وچ ہوندے نے. 2 پہر دن چڑھیاں 6 گھنٹے ہو گئے نے. 6 پہر لوڑے ویلے دا ٹائم دن چڑھیاں 9 گھنٹے ہو گئے نے. علماء بھی تشریف فرمائیں، طلباء بھی بیٹھے ہیں، صرف و نحو کو جاننے والے بھی تشریف فرمائیں. سبحان الذی اسری بعبدہ لیلا. میں نے وقف کیا ہے. ویسے لفظ کیا ہے؟ لیلن. اب لیلن کا معنی ہے رات کی 1 گھڑی. رات کی 1 گھڑی، 1 پہر. 1 پہر جڑا ہے یعنی زیادہ تو زیادہ 3 گھنٹیاں دے اندر کی ہویا ہے؟ زیادہ تو زیادہ 3 گھنٹیاں کی. بھائی سب تو پہلی بات یاد رکھ لو کہ نبی علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ تو مسجد اقصی وچ گئے. گل اتنے نہیں ختم ہوندی. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں، صحیح سند کے ساتھ ہے، زمین سے لے کر آسمان تک تیز ترین سواری کے ساتھ پہلے آسمان پر جانے کے لیے 500 سال کا وقت لگتا ہے. کتنے 100 سال کا؟ 500 سال کا. اب زمین سے آسمان تک 500 سال، پھر پہلے آسمان سے دوسرے آسمان تک 500 سال، پھر آگے 500 سال. زمین سے پہلے آسمان پر، پہلے سے 7ویں آسمان تک، 7ویں سے آگے سدرۃ المنتہا. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسین او ادنى. حضرت جبرائیل علیہ السلام نے کہا کہ میں یہاں سے آگے نہیں جا سکتا. اللہ نے فرمایا میرے قریب آپ آگے آئے. آپ آگے آئے. اب نبی علیہ السلام واقعہ معراج جڑا جان دا سفر بندا ہے یہ 40-100 سال دا ہے. کنے 100 سال دا؟ اے 21ویں صدی ہے. موٹی گل تانوں سمجھانا. جس نے تاریخ لکھ دے ہو آج تاریخ تبدیل ہو گئی ہے. 20 تاریخ ہو گئی ہے. 20 فروری دوسرا مہینہ تے سن کیڑا 2 پھر پاندے ہو 0 پھر پاندے ہو 22 یعنی 20 صدیاں.
20 صدیاں تو بعد 21ویں صدی دے 22 سال تے نبی علیہ الصلوۃ والسلام نے واقع معراج دے اندر ایک پاسے دا جڑا گھٹ تو گھٹ سفر کیتا وہ 40 صدیاں دا ہے. کنیاں صدیاں دا؟ 40. عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی حدیث ہے. اور حضرات آج ایک حدیث تانوں مسند احمد دی بڑی ایمان افروز بھی تے ڈوگدار بھی سناواں. شاید تسی زندگی دے اندر اے بطور تحفے دے تانوں میں حدیث سنان لگا. نبی علیہ الصلوۃ والسلام معراج پر گئے تو آپ صلی اللہ علیہ وسلم کو بڑی پیاری خوشبو آئی. کیا آئی؟ پھر بولو کیا آئی؟ نبی علیہ الصلوۃ والسلام کو بڑی پیاری خوشبو آئی. آپ نے حضرت جبریل سے پوچھا بڑی پیاری خوشبو ہے، یہ خوشبو کیسی ہے؟ نبی پاک نے فرمایا بڑی پیاری خوشبو ہے، یہ خوشبو کیسی ہے؟ پنجابی دے وچ آندے نے کیڑی چیز دی خوشبو ہے ایڈی پیاری؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرعون دی بیٹیاں نو کنگھی کرن والی، فرعون دی بیٹیاں نو کنگھی، ماشتہ نہ نہیں ہوتی، ماشتہ وصف ہے، کنگھی کرن والی. یہ عام خطیب کیا چھڑ دینے ماشتہ نہیں، ماشتہ ماشتہ وصف ہے، کنگھی کرن والی. فرعون دی بیٹیاں نو کنگھی کرن والی، اے او دی تے او دی اولاد دی خوشبو ہے. واقع معراج نبی علیہ الصلوۃ والسلام نے جب خوشبو پائی تو فرمایا یہ کس چیز کی خوشبو ہے؟ بتایا گیا یا رسول اللہ فرعون کی بیٹیوں کو کنگھی کرنے والی اور اس کی اولاد کی خوشبو ہے. فرمایا وہ کیسے؟ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام نے بتایا یا رسول اللہ وہ کنگھی کر رہی تھی، کنگھی کرتے ہوئے کنگھی زمین پر گر گئی اور اس کی زبان سے نکلا اللہ اکبر. زبان سے کیا نکلا؟ اس کی زبان سے نکلا اللہ اکبر. اس کی بیٹی تعجب کرتے ہوئے پوچھتی ہے میرے باپ کے سوا بھی کوئی رب ہے؟ اس نے کہا ہاں، جس نے تیرے باپ کو پیدا کیا ہے، ہر چیز کا خالق و مالک ہے، داتا دستگیر ہے، وہی اللہ اکبر ہے. اس نے اپنے باپ فرعون کو شکایت لگا دی. اس نے پوچھا تو میرے سوا رب مانتی ہے؟ اس نے کہا ہاں. تو رب نہیں ہے، رب کون ہے؟ اور بولو رب کون ہے؟ اس کا ترجمہ اور مطلب و معنی کیا ہے؟ داتا دستگیر کون ہے؟ شفا دینے والا اور بیمار کرنے والا کون ہے؟ اولادیں دینے والا کون ہے؟ رزق دینے والا کون ہے؟ غیر اللہ کے آستانے پہ جھکنے والا. آج وزیر اعظم بے بس ہے، ملک کے حالات کنٹرول نہیں ہے، ٹانگیں کانپ رہی ہیں. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. جب یہ جھکا تھا اور بقول شاعر جب تو جھکا غیر کے آگے نہ تن تیرا نہ من تیرا، میں نے اسی وقت کہا تھا ناکام ہو جائے گا. ایسا ناکام ہوا ہے آج تک اپنا کوئی ایک دعویٰ بھی سچا ثابت کر سکا نہیں. اچھا فرعون نے بڑے بڑے تنگ بندے جے دے تو فرعون نے تیل کو گرم کیا اور کہا اگر مجھے رب مانتے ہو تو چھوڑ دوں گا، اگر اللہ کو رب مانتے ہو تو تیل کے اندر چھلانگے لگانا شروع کر دو. نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں اس عورت کے بچوں نے کھولتے ہوئے تیل کے اندر چھلانگے لگانا شروع کر دی. اتنا گرم تھا کہ سیکنڈز کے اندر وہ بچے جل جاتے، چرمر ہو جاتے.
ایک دودھ پیتا بچہ اس کی گودی میں تھا. ماں کی ممتا ہے. اللہ نے بچے کو قوت گویائی عطا کی. اس نے کہا ماں رب کی رضا عقیدہ توحید کے لیے میری جان کی بھی پرواہ نہ کرنا, چھلانگ لگا دے, چھلانگ لگا. اس نے چھلانگ لگا دی. سبحان اللہ. اس خاندان کی خوشبو رہتی دنیا تک. مصطفیٰ معراج پر گئے, اللہ کے نبی نے اس خاندان کی خوشبو کو پایا ہے. اب یہ سفر ہوا ہے 40 سال جانے کا. میں گل پھر اتنے لونی ہے. 40 سال جانے کا اور 40 سال آنے کا. کتنے سال بن گئے بھائی؟ 80 ایک کاری تصور کر لو. جڑے جڑے بندے صحابی کتابی نے وہ بھی سوچ لو. 80 سال دا مطلب ہے 80 صدیاں. کنیاں صدیاں؟ 80 صدیاں. اچھا 80 صدیاں اے دا سفر تے مکیوں مسجد اقصی دا سفر تے کنی دیر دے اندر؟ فرمایا سبحان الذی اسرا. حافظ بیٹھے نے, بیٹھے ہو کہ نہیں بھائی؟ حافظ عبداللہ صاحب دے مقتدی بیٹھے نے, مولانا محمد حسین شیخ پوری نو سنن والے بیٹھے نے, بابا جی شریف صاحب غازی منارے والے نو منن والے بیٹھے نے. ماشاءاللہ. تے ذرا میرے نال نال پڑھنا جے قرآن. فرمایا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. 80 سال کا سفر کتنی دیر کے اندر بھائی؟ اور یار پھر توجہ میرے حال ہے. اسماعیل عتیق صاحب ببر شیر آگے نے اے نہ ہن کدھر جانا نہیں. ہاں جی بھائی 80 سال دا سفر کنی دیر دے وچ؟ ہن شیخ ہن گل دی سمجھ آئیے جی. 80 سال دا سفر تے مکیوں یوروشلم دا سفر, بیت الحرام تو مسجد اقصی دا سفر ود تو ود کنی دیر دے اندر؟ 3 گھنٹے. اچھا جڑے بندے تواڈے صحابی کتابی نے, حضرت موسیٰ علیہ السلام 2 معجزے سن, ید بیضا تے آسا سر دے سن سب بن جاندہ سی, ازدہا بن جاندہ سی. فرعونیاں دے کول جادو سی, اللہ نے جادو دا توڑ حضرت موسیٰ علیہ السلام نو عطا کیتا. حضرت عیسیٰ علیہ السلام بنی اسرائیل دے کول بڑیاں بیماریاں دا علاج سی تے بڑے عروج تے سی. بایو ایدہ توتی بولتا سی. اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام نو ایسا موجزہ عطا کر دیتا, دنیا دے سارے سائنسدان بے بس. وَأُبْرِهُ الْأَكْمَهَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَ بِإِذْنِ اللَّهِ. نبی علیہ السلام کی نبوت و رسالت. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. ہزاروں معجزات ہیں اور قیامت تک جتنی بھی سائنس ترقی کر جائے اللہ کی قسم ہے نبی پاک کے ایک معجزے واقع معراج کا پوری دنیا کی سائنس مقابلہ کر سکتی نہیں. پھر ایک گل کر لئیے جڑی ساڈے تواڈے درمیان سانجھی. دن رات دے وچ کنے گھنٹے ہوندے نے؟ 24. ایک گھنٹے دے اندر کنے منٹ ہوندے نے؟ 60. ایک منٹ دے اندر کنے سیکنڈ ہوندے نے؟
تے ایک سیکنڈ دے اندر ہون ویکھنا نا میں کنے کو بندے بول دے نے ایک سیکنڈ دے اندر دسو کنے نینو سیکنڈ ہوندے نے وہ منی سیکنڈ نے نا نینو سیکنڈ 100 او ماشاءاللہ کوئی استاد بیٹھے نے وچ پڑھے لکھے بندے ماسٹر صاحب نے نا جی ویکھو ایک گل سمجھو سائنس دانا نے جڑی چیز دریافت کیتی ہے نا سٹاپ واچ لے لو تواڈے موبائل دے وچ سٹاپ واچ 2 طرح دی ہے پتر بہ جا او پپو گونگلو بہ جا ایتھے ہی بہ جا ہاں وہ لوکاں نوں اے نا بھئی جتھے چودھری زید ہونا ہے اوتھے کدے اگے پیچھے مدری بھی ہونا ہے وہ گل ذرا سمجھیا جی ایک سیکنڈ دے اندر منی سیکنڈ ہوندے نے 10 تے نینو سیکنڈ ہوندے 100 تے 100 نینو سیکنڈ تے اندر اگے کوئی شاید سائنسداناں نے دریافت نہیں کی تھی ماسٹر صاحب میں صحیح کہہ رہے ہیں ماشاءاللہ جی بزرگ بندے نے انہاں دی شاباش تھپکی یا حمایت لانا بھی ضروری ہے ہن ذرا غور کریا جی مصطفیٰ علیہ السلام دی نبوت اور رسالت دی سپیڈ اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے خادمہ دی سپیڈ آپ دے فرشتیاں دی سپیڈ نبی علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے فرشتیاں نو کنے تو پیدا کیتا ہے نور تو لائٹ تو تے دنیا دے اندر جڑا اے انٹرنیٹ پہ چل دا ہے 4G 5G تے PTCL کیبل والا نیٹ فائبر آپٹیکل جڑی ہے پوری دنیا دے تمام ملکان دے نال انہاں جوڑی ہے سمندر دے رستے تے اس تار دے وچوں جڑا ڈیٹا ٹرانسفر ہوندا ہے نا وہ روشنی دے ذریعے ٹرانسفر ہوندا ہے کدے ذریعے ہوندا ہے کیوں سائنس آندی ہے روشنی تو زیادہ تیز کوئی چیز نہیں روشنی تو زیادہ تیز کوئی چیز نہیں تے اللہ نے روشنی تو کنوں پیدا کیتا ہے بولو یار انسان نو مٹی تو کیتا سو جنہاں نو اگ تو کیتا سو فرشتیاں نو لائٹ روشنی تو کیتا سو تے سائنس دان آندے نے بھئی سب تو چوکی سپیڈ جڑی ہے کدی ہے روشنی دی سب تو چوکی سپیڈ کدی ہے روشنی دی تے سپیڈ والی مخلوق اللہ فرشتیاں نو کدے تو پیدا کیتا ہے روشنی تو کنی دیر دے وچ نبی علیہ السلام نے فرمایا میں نے حضرت جبرائیل علیہ السلام کو ان کی اصل شکل پر 2 مرتبہ دیکھا ہے ان کا ایک پر کتنا ہے کتنا بڑا ہے فرمایا مشرق اور مغرب کے درمیان جتنا فاصلہ ہے جبریل علیہ السلام کا اتنا ایک پر ہے اور پھر کتنے پر ہیں فرمایا 600 پر رہے ہیں کتنے 600 تے ایک پر کڈا ہے جنہ مشرق تے مغرب دے درمیان فاصلہ ہے تصور تے کرو وہ دماغ دے ویچی نہیں ایڈا تصور ہوندا کہ ایک پر مشرق تے مغرب دے درمیان فاصلے جڈا تے ایڈے پر کنے 600 نبی علیہ السلام نے تے حضرت جبرائیل علیہ السلام نبی پاک دے کول کدوں کنی سپیڈ وچ آوندے سن حضرات سائنسدانوں نے دریافت کیا ہے نینو سیکنڈ کو اللہ کی قسم ہے سید الملائکہ حضرت جبریل نینو سیکنڈ سے پہلے اور 7 آسمانہ تو مصطفیٰ دے کل مدینے آ جاندے سن اور نبی علیہ السلام 80-100 سال کا سفر 80 اور جاؤ کیلکولیٹر ختم ہے جاؤ کمپیوٹر کے کیلکولیٹر بھی ختم ہے جو کوئی اگر تم میں سے حساب کا میتھمیٹک کا ماہر بیٹھا ہے نینو سیکنڈ سے آگے حساب نکال کر دے بتائے 3 گھنٹوں کے اندر مصطفیٰ نے 80-100 سال سے زیادہ کا سفر کیا یہی وہ بات ہے جو یزدانی کہا کرتے تھے اور 14 طبق مصطفیٰ دے تلے تھے 14 طبقہ تو تے مصطفیٰ دے قدم اچھا میرے بھائیو دوستو نبی علیہ السلام نے جس سواری دے ہوتے سفر کیتا وہ دی سپیڈ دی بھی گال کر لئیے ہو جائے چلو جی بھی ہو جائے
तुसां उलमा दे कोलों हज़रत जिबरील दा वागा फड़न वाला कलाम भी सुन लिया, बड़ियां बड़ियां गल्लां। अज चलो सादे अंदाज दे विच पढ़ियां लिखियां गल्लां भी कर लईए। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बुराक ले आया गया। किनू ले आ गया? बुराक। बुराक बरकतों में, बरक दा तल्लक फिर किदे नाल है? रोशनी नाल। बुराक बरकतों, बरक दा मानो ही रोशनी है। बिजली नूं आंदे ने यकादुल बरकु यख्तफु अबसारहुम। अच्छा ओदी सुबक रफ्तारी कितनी है गौर करे। आज जिहड़ा हैलीकॉप्टर है ना, पहला दुनिया के सफरां की गल कर लईए। इतों शेखुपुरे तुहानूं लाहौर किन्ने फासले ते पैंदा भाई? किलोमीटर है? 50 ला लो यार, 50 किलोमीटर है। कचहरियां तो जीरो शुरू होंदा है ते कचहरियां ते खत्म होंदा है। चलो 50 ला लो, गाजी मनारे पा लो ते उन 50 किलोमीटर 100 की स्पीड के उत्ते गड्डी जावे ना ते 50 मिनटां दे अंदर 1 घंटे च वध तो वध सफर हो जाता है। ओए हुंदा कि नहीं हुंदा? नाल नाल सिर भी हिलाई जाओ ना कि सारे गोडे फड़ के जन्नत लैन आए हो। छड़ दो गोडे भी। बब्बर शेर बैठा है एडा डोगदार, तुहानूं खिताब सुनाना। हैलीकॉप्टर जिहड़ा है वो 1 घंटे के अंदर 500 किलोमीटर सफर तय करता है। कराची जाना होवे ना 2 घंटे के अंदर हैलीकॉप्टर लैके जाएगा, उस तो पहला नहीं। ओदी जिहड़ी रफ्तार है ना 500 किलोमीटर फी घंटा होंदी है। इसे तरह जिहड़ा हवाई जहाज है लाहौर एयरपोर्ट तो वो कराची जाने वास्ते ओदी रफ्तार 1000 किलोमीटर 1200 किलोमीटर पर घंटा। यानी कराची जाना होएगा लाहौरों सानू कितनी देर लगेगी? 1 घंटा। गल दी समझ आ रही है ना? हुण दुनिया के अंदर मकनातीसी ट्रेनां कौमां ने आजाद कर लईआं ने, जर्मन ने, जापान ने। उन्हां ट्रेनां दी स्पीड हवाई जहाज की तरह 1 घंटे के अंदर वो 1200 किलोमीटर सफर तय कर जांदियां ने, इन्नियां तेज। हुण तुहाडे विचों जिन्हां जिन्हां बंदियां ने हवाई जहाज का सफर किया है हज ते उमरे ते, वो जरा हाथ खड़े करो जरा। माशाअल्लाह बड़े सारे बंदे ने। अल्लाह भाई तुहानूं सलामत रखे ते फिर भी अल्लाह लैके जाए। ये जिहड़े जहाज ने हज उमरे वाले ये कितनी बुलंदी के उत्ते जांदे ने वध तो वध? ये भी पता जे? 35,000 फुट की बुलंदी। 35,000 और बोलते नहीं यार, 35,000 फुट की बुलंदी। 35,000 फुट की बुलंदी के उत्ते जहाज जाते हैं। तो जिस जहाज उत्ते जाता है थल्लों नजर आता है पैलियां ने, दरिया वे, आबादी है, पहाड़ है, समंदर है। नजर आते हैं कि नहीं आते? आते ने। और नजर का भी मसला आते हैं, उत्तों भी आते हैं। आते ने जी कि नहीं? गल मेरे तवज्जो करो, उन्हें अपनी उम्र के मुताबिक गल करनी है। जिन्ना जिन्ना सफर किया आते ने कि नहीं आते? आते हैं भाई, पता लगता है ए आबादी आ गई है। हजरात इंसानी अख दा इदराक 35,000 फुट तो 50,000 फुट तो नबी अलैहिस्सलाम जे सवारी ते सफर किया है, मुस्तफा अलैहिस्सलाम ने फरमाया जिथों तक ओदी निगाह पैंदी एडा कदम सी ओदा एक। दुनिया दियां सारियां ट्रेनां ते सारे F-16 F-16 जेट तैयारे भी मुस्तफा दी सवारी दी स्पीड दा मुकाबला कर सकते नहीं। ऐ बे वाक़या मिराज एडी अल्लाह ताला ने सुबक रफ्तार सवारी अता की थी। तो फिर जो ड्राइवर सी ओदी स्पीड भी बड़ी है। कौन है? हजरत जिब्राइल अलैहिस्सलातु वस्सलाम। इंज गए की आ गया जी? पहला आसमान आ गया, पहला आसमान। लो फिर हदीस याद कर लो। तुहानू पता भाई केड़े केड़े आसमान ते केड़े केड़े नबी नाल मुलाकात हुई है? उलमा तो इलावा जे किसी नू याद है तो हाथ खड़ा करे। आवाम चो कोई बंदा अगर ये गल सुना दे, दस दे 1000 रुपया हुणे ही मौके ते नकद इनाम देंगा। चलो सुन लो, सुना दिया कि है को शौकीन? सुना दिया। पहले आसमान ते मुलाकात हुई है हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम नाल।
किना नाल याद कर लो यार, ये सवाल पक्का याद कर लो। कई बंदियां नूं ना ये शौक हुंदा है मौलवी टेस्ट करन दा किड्डा को वड्डा आलिम है, वो पै मसले पुछ पुछ के चेक करते हैं, फिर मगरों आंदे ने ना वो गुजारा मुजारा हो ही जाता है। वो याद कर लो, पहले आसमान ते मुलाकात किदे नाल होई है? हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम नाल। दूसरे आसमान ते हजरत यहया और हजरत ईसा अलैहिस्सलातु। इत्थे एक मसला मैं बड़ा अल्लाह दी तौफीक नाल डोकदार करन लगा। आज तो कोई 20 साल पहला मेकअप दा समान बीबियां वरतदियां सन। अजकल बीबियां मेकअप दा समान घट इस्तेमाल करदियां ने ते मुंडे चोखा इस्तेमाल करते हैं। पै फिशलां कराणगे, आम ते टुर जाना, मैनू तो यकीन जानो जी वेख वेख के करीच आउंदी है, ये करदे की ने? बालू बनाई लगी आउंदे ने। कई मौलवियों भी बड़ा चाह हुंदा अल्लाह पाक दूजी बीवी दे दे, वो भी कराई झावें दे नाल, झावें तो भी वध मूँह रगड़ते हैं, चंगा बना बना के भाई गोरा हो जाए। क्रीमा कालियां हो जानियां ने, जेड़ा रंग मेरे रब पा दिता है वो कदी लैना नहीं। असी मदरसे च किताब पढ़ने, मुफीदुल तालिबीन एक हबशी सी काला, वो बर्फ मली जाए, बर्फ चिट्टी बर्फ रगड़ी जाए। उन्होंने किसी दना बंदे पूछया ये बर्फ क्यों रगड़ना पिया? आंदा मैं चिट्टा हो जा। उन्हें कहा ये काली हो जानी है, तू चिट्टा कोई नहीं। वो करीमा खूब, पर एक गल याद रख लो, नबी अलैहिस्सलातु वस्सलाम का फरमान है, हजरत ईसा अलैहिस्सलातु वस्सलाम को देखा रंग, फरमाया सुर्खो सफेद है। बाबा समसाम ने क्या कहे? शामिया दा रंग वेखो डलका पे मारदा, डलका दा रंग कदी गोरा ते कदी लाल, कदी ना काला नहीं। ये हाले तक तेरा काला दिमाग चिड़े है। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं तीसरे आसमान पर मेरी मुलाकात हजरत यूसुफ नबीउल्लाह से हुई, देखकर शस्त्र और हैरान रह गए। फरमाया अल्लाह ने आधी दुनिया का हुस्न अकेले यूसुफ को अता कर दिया है। पर बाबे ने भी कमाल कर दी है, हुस्ने मुस्तफा और हुस्ने यूसुफ, इथे यूसुफां दी कोई उची लेंदा साल। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाते हैं और जिन्हां दा रंग पक्का है खुश हो जाओ। तुहानू भी मैं बशारत सुनान लगा। फरमाया मैं मूसा अलैहिस्सलाम दे नाल भी मिलिया 6वें आसमान ते। किहड़े आसमान ते? 6वें। हजरत मूसा दा रंग पक्का सी, हजरत मूसा दा रंग पक्का सी, गंदमी रंग सी। गंदमी रंग जे ऐब हुंदा ते हजरत मूसा अल्लाह दे रसूल दा कदी भी रंग गंदमी ना हुंदा। इत्थे दिमाग मरीज है, दिमाग दे विच ऐब है। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मैं चौथे आसमान ते गया ते मुलाकात हुई हजरत इदरीस नाल। पहले हजरत आदम, दूजे याह्या ते ईसा अलैहिस्सलातु वस्सलाम, तीसरे आसमान ते हजरत यूसुफ, चौथे आसमान ते हजरत इदरीस ते पंजवें ते फरमाया हजरत हारून अलैहिस्सलातु वस्सलाम। पंजवें आसमान ते केड़े नबी नाल मुलाकात हुई है? हारून। ते छठे आसमान ते हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम। फरमाया सातवें आसमान पर मेरी मुलाकात हजरत इब्राहिम से हुई, देखकर हैरान रह गया। अना अशबहुकुम बिइब्राहीम खल्कन व खुल्का। अल्लाह ने मेरी शक्लो सूरत मेरे बाप इब्राहिम जैसी बनाई है। फरमाया आदात भी होवी, रंग रूह भी होवी, कद काठ भी होवी। अल्लाह ताला ने मैनू हजरत इब्राहिम की तरह बनाया। इत्थे एक मसला होर हल हो गया। कई कमले आंदे ने मुस्तफा ने साडे वेड़े पैर लाया ते पैर दा साइज किड्डा 6 फुट दा, किन्ना 6 फुट दा। कई इदू भी वड्डे गपौड़े ने। आंदे ने साडे बाबा जी नबी पाक दी कबर ते गए ते क्या अस्सलाम वालेकुम ते नबी पाक दा कबर चो हथ निकल आया वालेकुम अस्सलाम। और जालिमो
اپنی بیٹی کی تسلی دینے کے لیے سیدہ فاطمہ روتی تھی، یا باتا من جنت الفردوس ماوا، اللہ کی قسم اٹھا کر کہتا ہوں سیدہ کے یہ کلمات اگر گرینائٹ سخت ترین پہاڑوں پہ چٹانوں پہ بھی ڈال دیے جائیں ریزہ ریزہ ہو جائیں، مصطفیٰ کا ہاتھ بیٹی کو تسلی دینے کے لیے نکلا، تیرے بابے ہاتھ سے نکلنا سی بھائی ماننا۔ آندھا فسا پہ رگڑا لاؤ اور اے پتر اے رگڑا اور کنوں آندھے نے، اے دا مطلب ہے پرچہ ہوئے مولوی عمر فروغ تے حافظ عمر صدیق دوویں جیل دے اندر ہون۔ اچھا بھائی توجہ کرو، کوئی نہیں دھیان۔ نبی علیہ السلام فرماتے ہیں 7ویں آسمان پر ملاقات حضرت ابراہیم سے ہوئی، کیا دیکھا؟ فرمایا بیت المعمور کو دیکھا، فرشتوں کا طواف کرنے کا عمل دیکھا، بیت اللہ کے اوپر 7ویں آسمان پر بیت المعمور ہے۔ اللہ کے نبی نے فرمایا 70,000 فرشتہ ایک وقت میں طواف کرتا ہے، جو ایک دفعہ طواف کر لے پھر قیامت تک دوبارہ اس کی باری۔ اللہ تبارک و تعالیٰ نے یہ شان ہمارے پیارے نبی کو عطا کیا ہے۔ اور میرے بریلوی بھائیوں، حنفی دوستوں، اہل حدیث محبت مصطفیٰ میں بڑے تنگ دل ہیں، آپ کی ذات بھی اعلیٰ ہے، آپ کی بات بھی، آپ کی ذات بھی آخری ہے اور آپ کی بات بھی آخری ہے۔ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، کلمہ اللہ کے نبی کا پڑھا ہے، شریعت بھی اللہ کے، عیدیں بھی اللہ کے نبی۔ آج کی کانفرنس میں میرا یہی پیغام ہے، تقریر اینی